واجہ القصہ۔ مئے گورا واجہ نیٹ سک ضعیف ایں، سک۔ 16 دقیقہ من پر کتگا، پزور یعنی ما ارسال کو۔ کیونکہ وائی فائی نہیں نا، وائی فائی بند ایں۔ یا القصہ۔ کجا ما رستگ تو؟ نی ہمشیں واجہ امیر ارسلان ءَ دست ملکہ ءَ گپت، چہ تالار ءَ داخل بیتاں۔ امیر ارسلان شکر خدا بجا آرت و ما وت ملکہ بالای تخت قرار گپتہ امیر ارسلان ءَ۔ و یکا دگرا لگتاں راز و نیاز کنگا، واجہ راز و نیاز دگہ شما بایدیں بزانے دگہ، چودا باز لکتانی من درستاں بیان کت نکنوں۔ درستاں بوشوں، مردم شما ملا چے وشی؟ وت ملکہ بالای تخت قرار گپتا، امیر ارسلان ہم واجہ شتی بلا پہ منی جانا مرچی سک جنگ و کتک خستاں، بپرمائے کہ بستر واب دور بدن کہ بوسپاں۔ ملکہ ہم بے درک بہ کنیزاں گوشت و بستر حریریں اوشی پچ کو، ہر دوئیں دست در آگوش یکادگر، بغل یکادگر و چو جان شیرین ہمدگہ تنگ در بر گپت و بہ ہمدگہ بہ استراحت واجہ وپتاں۔ داں زمانے کہ آپتاب روچ واجہ گنجور قدرت در خزانہ افق گا اوشی روچ و پردہ پشتا چہ دستی وتی زرافشان آپتاب جواہر کوکب پشت پردہ اوشی وتی دامانی واجہ پچ کو درا ڈنا۔ صبح دم چون دمید آفتاب، تو گفتی کہ آتش برآمد ز آب۔ داں درآیگا روچے جان تاب امیر ارسلان نامدار سر چہ بستر ءَ راحت ءَ پاد اتک و بہ حمام ءَ رپت۔ زلف و کاکل مید واجہ وتی مشک گلاب ءَ گوں ہمبر ءَ گوں ششت انتی ڈنا ات۔ سر داں پادا گرک در و گوہر بیت، تاج تلاہیں و الماسیں بہ سرئی کت، زہم و خنجر زمرد نگار بہ وتی سرین ءَ بست انتی، بہ طرف بارگاہ روان بیت۔ وقتے داخل بیت در برابر پوتشاہ تعظیمی کت۔ 700 امیر ہر یکے بہ صندلیاں وتی پاد اتکاں تعظیم کو۔ پوتشاہ ہم پاد ات، امیر ارسلانی گپت ماں تخت کر دست وتی نندینت۔ پوتشاہ دیم گوں شمس وزیر ءَ کت، گوشتی، وزیر، پرچیا نشتگ ئے؟ پادا در خزانہ ءَ پچ کن، اخبار ءَ سیرگ ءَ بدے، بفرمائی تا ساز جنوک بہ نوازش، نقارخانہ بہ سوازش، بہ نوازش در بیاین۔ چہ مرچی داں ہپت روچا دگہ مردم شہر در عیش و خوشی ءَ بباں۔ شمس وزیراں چہ جاگہ پاد اتک، گوشتی، 400 خوانچہ شربت و شیرینی من بارگاہ آرت، پوتشاہ و امیران، پوتشاہ و امیر ارسلان و امیران شربت وارت و شیرینی وارت۔ ساز جنوکاں ساز جت، منادی آواز دیوکاں ماں کوچہ و بازارا آواز دات، آواز دات کہ واجہ یا ایھا الناس، چہ مرچی داں ہپت روچا دگہ کہ سیر ملکہ آپاک ہستیں، ہمے تمام بہ عیش و خوشی بباں، خوشحالی بباں۔ تمام مردم شہر آواز دات و آواز بہ جان کسے گوشی، وائے بہ جان کسے کہ گمناک ببیت۔ تمام اہل شہر بہ اے ندایا اشکنگا تمام بہ عیش و خوشحالی مشغول بیتاں۔ امیر ارسلان بہ پادشاہ عرض کو، قربان بہ من خواجہ طاووس، خواجہ کاووس من کجایاں؟ پادشاہ گوشت، چہ روچے کہ اے حادثہ مئے سرا اتفاق کپت، ہر دوئیں من چہ کارا در کتاں و در لوگا وتیگا ہستاں۔ امیر ارسلان گوشت، بفرمای آ دوئیناں بیاراں، خلعت بدے، انعام بدے۔ پادشاہ فوراً گوشت، ہر دوئیناں بیاراں۔ آورتنت، ہر دوئیناں گندگا چہ امیر ارسلان خوشحال بیتاں، چہ برابرا تعظیم کت۔ امیر ارسلان پیشانیگ ہر دوئینان چکے و گوشتی، ہر دوئینی دو دست خلعتی داتاں، انعامی داتاں آ دوئیناں و شغل منصبے کہ ہستتے پدا باہانی داتاں تو مہول واجہ ہما کار سرا بیتاں۔ ہر دوئیں خوشحال و خندان بیتاں، چہ بارگاہ ڈنا رپتاں۔ امیر ارسلان 70,000 نفر چہ سپاہ شہر لعل بہ ہمراہی آورتہ بیتگتاں، تمامانی انعام دا و بہ امیران و فرماندہانی کہ دگہ کساں ہر یکے لوٹائینتنتی، آنی ہم انعام و خلعت و زر و جواہر داتاں۔ تمام مرخصی کتاں و آہاں ہم بہ شہر لعل رپتاں۔ القصہ مدت یک ہفتہ ہمے پیما بزمے آرائش کو دیتے، ہنچیں عیشے، ہنچیں سیرشاں برپا کو کہ دنیائے جہان پیر و جوان بہ خاطر اوشی انگتک نہ منتا کہ ہستیں بہ کتاب و داستانان توکا اشی نام لکھگ بیتا۔ شی قرب یک ہفته گفتی از شیراز سیل آورده باد احمر۔ روچ ششم شمس وزیر و چند نفر چہ امیران بہ حرما رپتاں۔ نکاح ملکہ آپاک گوں امیر ارسلان وانت بست و ملکہ ہاں واجہ مولداں بانکاں ملکہ پہ حمام بو سر و بدن آئی ششتاں مشک و گلاب گوں۔ ملکہ چو مثل یک ماہے چہ حمام ڈنا سر داں پاد لباس، شوقیں لباس بانوری واجہ گوری کو ہفت قلم مشاطہ جمالی کو سر داں پاد گرک دریائے گوہر و گوہر بیت۔ گوہر قیمتی و الماس بیت۔ رپت تخت سرا وتیگا تلاہیناں نشت۔ بانو و ایدگہ جنیناں ہر یکے بہ جای وت نشتاں۔ ساکیاں جنکاں فرنگی ماہ رنگیں مئے چو لعل بہ گردش درآرت و ساز جنوکاں اوش نغمہ وانت و ساز جت و ساز و نغمہ وانت و جت ء واجہ داں تار و سئے تار و چنگ و عود و توتگ و تمپک و ڈول و سنتور و نزانو کمانچہ و دپ دروشی با آواز دا واجہ ساز ما و نزانو درست بازیں سازان ناماں۔ پارسی توکاں ڈول و ڈیمبک و تنبورگ و سرود ما بلوچی ناماں گنیں۔ چنگ و تنبورگ و واجہ سروز و نزانو ڈول و ڈیمبک درست واجہ بہ آواز درآرتاں۔ یک طرف ساقیان مشکین موی، یک طرف مطربان خوش الحان۔ یک طرفے ساقیاں اوشی سیاہ میدیں، یک طرفے خوش آواز شعر جنوکاں خوش آوازیں۔ ساقی آتش پرست و آتش دست، ریخت در ساغر آتش سوزان۔ ملکہ آپاک مہ کمال خوشحالی جام شراب مہ دست گلرخان پرنگی گپتی، ہنچیں بزمی ہست، بزمی اوشی سمبہینتگ تے کہ ملک چہ دریچہ فلک آسمان ء سر پہ ڈنا کشے، بہ تماشایا آ بزم ءُ آہانیگا مشغول بیت۔ امیر ارسلان نامدار ہم بہ حمام ءَ رپت ءُ موزہ اوشی وجہ چہ موزہ چہ پاد برون کرد و روان شد لب حوض۔ آب آمد به فغان بس که بر او زد خوش باش، دست استاد بر آن کاکل مشکین چو رسید. تیغ گفتا که ز سر بازی خود واقف باش، دست در لرزه در آمد به میان کیسه، که چرا همچو عرق من ندوم سر تا پاش. واجہ ہمے پیما سر ءُ تن گوں مشک ءُ گلاب ءُ ششتی زلپ ءُ کاکل گوشی صفائے دا، چہ حمام ءَ ڈنا اتک ءُ سر ءُ سینہ لباس شاہانہ گوری کو، ندیدہ کس به زیر چرخ ءُ دولاب، که آتش زند بیرون آید ز آب۔ واجہ چو کرس مہتاب ءَ گوشی واجہ روچا چو افق مشرق گوشی طلوعی کتا ڈنا سوار مرکب بی بہ بارگاہ رفت، بہ تختا نشت ءُ پادشاہ ءُ امیران تمام حیران چہ حسن جمال جوانی امیر ارسلان نامدار بیتاں۔ ساکیاں بچک ماہ رنگیں پرنگی چو آب ءُ حیات بہ مجلس در آرت ءُ مئے دات۔ ہمے کہ روچ بہ نزیک مغرب ءَ رسے، چراگاں شہر ءُ بارگاہ میدان باغ حرم تمام روک کتاں، روشن کتاں، تمام شہر چو مثل روچ روشن بیت۔ واجہ قصہ ہمدا داریں کہ اے قصہ مئے ہلاسیں آخریں واجہاں۔ او ایشیا کلیں پہ باندا شپ کہ مئے بستہ دو گیگیں، یک گیگ نیم دگہ سراتکا، بارے چیز سراتکا چنچو۔ او سلامت باتے واجہاں، اللہ میارے، اللہ حافظ۔ مشے بانور سالونکا نندینے، بہ یک دم جہان شد چنان بر چراغ بسا حسرت، آن شب که پروانه بود، که بر سینه شد تنگ جا جا به هر داغ، که باید به صد شمع یک جان سپرد۔ بزم بارگاہ واجہ آرائش کتاں، عشرت شادی ءُ مشغول بیتاں۔ بعد چہ ورگ ءُ شام نوشگا، قہوہ ءُ چلیم کشگا 4 ساعت چہ شپا گوست ءُ ساز جنوکاں واجہ سازیاں نقاریں اوشی بہ دنیا بہ ساز جت، آرائش کت آ شب برآراست شب و رو مانند ماه به زلفین مشکین چشم سیاه، خم طره بگشود مه را ز دوش، سر زلف شب گشت عنبر فروش۔ تمام واجہ شی چہ دماغاں چہ باد ناب گرم بی، پادشاہ دست امیر ارسلان گپت، روان حرم بیت۔ بہ یک دم آواز ڈول ءُ سرنا نقارہ اوشی بہ آسمان رسید، انگار قیامت قیام کتگ۔ خواجہ یاقوت ءُ بانو خبر دا، بانو حرم ءَ دست ملکہ گپت، چہ تالار ڈنا ات، من تا کرا سیڑیانیگا استقبالی کو۔ در ہمے وقت پادشاہ در حالی کہ دست امیر ارسلانی من دست ہست، گو شمس وزیر لہتے چہ امیران محرمیں رستاں، ملکہ دگہ جنیناں تمام تعظیم کو۔ پادشاہ دست دگرے یک دستے ہمے دست پرک لکای گپت، داخل تالار بیتاں، بہ تخت نشتاں۔ ملکہ امیر ارسلان در یمین و یسار، راستی نیمگا، چپی نیمگا وتی نندینتاں۔ بانو و دگراں اوشتاتاں، شربت و شیرنی آورتاں۔ ساقیاں ہم واجہ سیمین اوشی ہزار جام و شربت بہ دست پادشاہ دا، پادشاہ شربت نوشت و پس چہ آئی پاد دست ملکہ گپت، بہ دست امیر ارسلان دات۔ گوشتی، فرزند، من پاروک لکا بہ رسم کنیزی تو پیشکشوں کتا۔ لوٹے بکش یا لوٹے ببخش۔ امیر ارسلان بہ کمال شرمندگی وتارا بہ پادا پادشاہ دوری دا، پادی چکت و عرضی کو، قربان، من چہ غلامان درگاہ تئی ہستوں۔ من چہ اد آن کہ پادشاہان بہ نوکری قبول کنوں۔ لطف و مہربانی انت تئی کہ بہ اے بندہ ہست انت ترا۔ پادشاہ دست بانو ءَ گپت، چہ تالار ءَ ڈنا رپت۔ امیر ارسلان و خدمہ و کنیزاں چہ تالار ءَ ڈنا رپتاں، در ءَ محکم بستاں۔ اول سئے مرتبہ سجدہ شکر اللہ تعالی بجا آرت، بعد چہ آئی ءَ قدم در بستر حریر ءَ ایر کو، یکا دگہ چو جان شیرن در بر کش ءُ بست۔ چہ آئی تمام انتظار امیر ارسلان ءَ کام دل چہ آ حور شمائل حاصل کت۔ واجہ کسہ گوش داری ہمدا چہ ہلاس بو، نزان چنچو بو۔ واجہ کو 18 دقت بو۔ او کلیپ واجہ پچ نبی، باریں ارسال بی بی، ارسال مبی۔ سلامت بات۔ چون آ وائی فائی ارسال کتگاں واجہ، ادا انچکیں مزنیں کلیپ ارسال نبی۔ سلامت بات، اللہ مہرے، اللہ حافظ۔